سلم علينا يا خويا. Ah bon؟ اي ça va ça va، ما غير ما نعاودو، donc نجمو معناها. سميرة شوي. حلوة، واحد وين ماشي؟ نقفل في صباتي والله. اسمع يا سمير، تلبس سروالك وحدك. stop stop، نغسل في وجهي، نغسل. باهي سميرة، يا سميرة، ما زلت ما ريت حتى شيء. يجي سمير ابعد عليه يعدي. انيس هذا اللي وراكم حتى شيء، ما زلت ما ريتو حتى شيء الساعة من عند انيس. باهي هاي يا سي انيس. اسمعني، شبيك دخت؟ انا خايف منه هذا. باهي، باش نقسموهم deux groupes، groupe A و groupe B، c'est ça؟ صحيح، ظهر فيك عندك على الاخر الحساسية بعد. باهي، باش نبداو انتم معاكم، نلعبوا معاكم. تلعب معايا؟ انا نلعب معاك، نحكي sérieusement. بالحق نحكي معاك. لعبك ماسط بابا، تقفل صباتك من بعيد. لا لا والله، لا والله لا، ما تخافش، نقول لك. واحد يتفقد كلسون و قال له والله. c'est ça. باهي، باش نبداو مع ال groupe A. ابدا مع ال groupe A وقعد معانا في ال groupe A. ما هوش ال groupe B. باهي. هاي. انا تو كيما نرى عندنا carte، paquet cartes. باهي، شنو هي couleur كيما راهو فيها؟ ça ça؟ rouge. باهي. روج. باش نحيو توا rouge. لاستيك روج. ركز معايا عاد. روج. باهي. ومن هكا كيما تعرفوها، باش نوخر شوية باش تراو العباد الكل، تلقاها rouge et noir كيما تعرفوها، كارت ماهيش truquée، كلها روج. اما مشكلة فين تو؟ مشكلة ما تجيش تقعد روج، لازم كي نعمل هكا وهكا تولي كلها bleu. فهمت اللعبة شنو ولا؟ تولي كلها bleu. هاك انت اللعبة. باهي، توا باش تاخذ انت une carte. OK. اللي تحب عليها وتوري الكاميرا وانا ما نشوفش bien sûr. قدم قدم شويه. اقعد نحكي يا خويا. شحال قد منا راك؟ شنو اسمك؟ انيس كردغلي، جيت من قليبيا. قداش عمرك انيس؟ 24. 24 سنه. انا متاكد ان عنده موهبة كبيرة برشا، طفل باش تكتشفوه توا. خبي الكارته، c'est bon. اللي هي واقع هذه اخترتوها. اي. باهي، كيما راهو فيها bleu. bleu. باهي، انا شو باش نعمل؟ باش نقسم كارت لزوز، وكي باش نعمل هكا لازمها تولي روج، لازمها تولي روج. باهي، نشوفوا نلقاو شي ورقة rouge. eh ben لقينا واحده. نزيد نشوفوا بكشي عندنا زوز روج ولا ثلاثة ولا اربعة rouge. donc ما عندناش، عندنا كان معناتها عنده كعبه بركة روج تاخذها انت معلم. شكون rouge؟ double plaque. باهي، عندنا كارته بركة. كعبه بركة روج. شكون خذا ورقة؟ انت. باهي، حاب نسالك سؤال، انت خذيتها من زرقاء ولا حمراء الورقة نتاعك؟ من الاول بوكل خذيناها زرقاء. باهي، انا نحب نعرف بها ولات حمراء ورقتك هذه؟ ورقتها هذه؟ ايوه. 5 ما. باهي، مازلنا ما كملناش. donc انت تو باش تحل يدك، تحل يدك وحطها فوق يدك، سكر عليها يدك الاخرى وما تحركش يدك. باهي، شفناها توا 5 2. 5 piques. 5 de pique حمراء من الفوق، صحيح. انا توا بعيد عليها، نجمش نبدلها في يدها وهي معناها نجمش نبدل ال numéro وهي في يدها، نجمش. logiquement لا. اما مع هو انا باش نحاول. logiquement لا. باش نحاول. باهي، كيما نراو زاد في الكارتة ما عندناش صاحي. نحكي مع انسان صاحي. تحكي مع انسان صاحي لا. ما عندناش معناتها ما عندناش، كلهم زرق. صحيح exactement. باهي، تو انا شنو نعمل؟ باش نعمل هكا، ترحل يديك وقلبها ورا الكاميرا، اقلبها ورا العباد. صحيت. قاش كانت هي؟ كانت 5 piques. قاش ولات؟ ولات 7 تو. merci beaucoup. شوف ورقة ولا ورقة، ورقة ولا ورقة. لا تعرف مشكلة فين هي؟ تعرف علاش؟ علاش نقول لكم علاش ولات sept؟ باش نقول لكم علاش؟ لازمني نفسر معناتها. على خاطر ال sept هذه انا ساعات ما نلقاهاش راهو في الدار، ما نلقاهاش ال sept، اما كيفاش نعمل هكا ساعات نطلعها، فهمت؟ donc ماك تعرف. لا هو فاش راني مركز معاه وشير. لا تنجم تركز معاه. باهي. تو لو حينا من الكارتة، خلي الكارتة بعيد شوية معناها. باهي. شوية صار. كيفاش؟ خليه. صباط طنبعت. هو سمير طنبعت حكاية الصباط. لا لا تحب نعلمك الصباط مش مشكل. طنبعت سمير. هي ما نتيمو تخلصني شوية. صوت علي علمها الاولاد الصغار يعمل صباط واحد. اسمعني خلينا نكملوا سي عباد نعمل. خلينا نكملوا. الميكرو نجم نجم ناخذ الميكرو. نجم bien sûr. bien sûr. الميكرو توا تنجم تحل يدك. صوت. لا صح يجوز نعمل حاجة، انا باش ناخذ ميكرو هكا باش يهبطوا زوز به. ميرسي شد هكا تزاك ميكرو هذا تغني بيه من بعد تغني بيه. خلي معلم هبطوا لك زوز كعابر احمر من في الميكرو. وانا حاضر اليوم على غالب عارف مسكت يدي مسكت اليوم. مش من اسم خاطر ما نعرفش كعابر شكون. لا مش اجا نقول لك ما تخافش ما تخافش، اجا نقول لك باهي هاو مع سهير معناها باش نحيوا يعني اي سؤال يجيكم صحيح اي اشكالية. صحيح، باش تختار واحدة فيهم، زوز كيف كيف هما. ça va؟ بصبعك من غير تمس. هي. هذيك باهي، حل يدك. هذه اخترتها، donc هذه توا انا باش نعمل نحطها في يديا. هذه خليها عندك، هذه سكت يديك بديها، سكت اكبس على يديك، اكبس اكبس يديك بكده. باش نعمل لك توا انا، حل يديك تراه، حل يديك هكايا. صحيت، باهي. تحب تخلي ما عندك ما فهمت شيء سهير. خفة اليدين هذه. باهي، احنا نفوتوا خفة اليدين. صحيت، خفة اليدين، نقولوا خفة اليدين. اسمع، مزمر عليك راه. لا والله بالحق بالحق، نقولوا خفة اليدين. احنا باش نفوتوا خفة اليدين. باهي، توا باش نعملوا حاجة اخرى باش هيك. عرفت هذاك تدور فيه بال courant، تقولوا كيفاش عملت كيفاش عملت. نجموا نجيبوا لنا. باهي. باهي. اي. توا ما عادش، توا قالوا خفة اليدين، لازمنا نقوي شوية. ركز معايا. مش يطلع في الكار جمله. لحظة بركه، نحط تصفيقه كبيرة على هدى بالله، l'assistante plateau تاعنا. يا معلم تطلع في الكار معلم normal. نطلع، يا اما ساعات ما نخلصش. بالرسمي؟ أيوة. لا مش تخلص، ساعات تهبط خالص امورك هانيه. باهي، شنو باش تعمل لنا بيه الكرسي هذه؟ هذا شنو باش نعمل بيه؟ باهي، تو انت باش تنجمش تعاوني شوية برك، شوية برك. لطفي كان تقوى bien sûr. ضحك عليا تونس الكل. لا لا والله لا والله لطفي لطفي والله لا لطفي والله لا. يا عندك كلمة رجال. يا ودي راجل تحاول كعبر الميكرو. والله نوعدك ما ينقص لك شيء والله. يا ربي اسمع بالرسم كل شيء. يجيو احكيوا لهنا، يجيو احكيوا لهنا. كل شيء اللعب بالكعابر ليه برسم. والله برسم والله امريكي والله. هذاك راس مالي. توا مدام سويد تفضل بحذايا. انا شوية بركة، juste شوية بركة باش تاخذ من وقتك. مشيش نولي هي انا وهي تولي انا يا معلم. شوية بركة واش نقول؟ واحد يقوم يلقى روحه سهير، حتى من السوير. لبسوا يدي لطفي لعبنا لبسوا. اجا من هناك شوية، اجا من هنا. صحيت. باهي، انا توا باش نقعد كرسي توا. باهي، باش نعدي juste الخيط هذا، شد هكا، شد هكا انت، هذا خيط صغير انت هذا. باهي، عدي الخيط لطفي انت، عدي الخيط هكا. صحيت هكاك. vas-y توا باش تعملوا عقده هونيا في ندايا. اعملوا عقده. اعطي لطفي، اعمل عقده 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 عقده. اعقد اكبس بالله لطفي. اكبس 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 لطفي، حط صبعك شوي. لحظة لحظة. والله ما نشويك. لحظة لحظة لحظه، اكبس اكبس. voilà هكاك، وزيد عقده اخرى من بعد. شوي شوي. اعطي لطفي يكبس، وواحد معناتها واحد شد على العقدة. هاي هكاك. يكبس اكبس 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 اكبس، ما تخافش هذا. اكبس اكبس اكبس. ça va، تو اعمل بابيون ولا خيط صباط. papillon؟ papillon تاع صباط. خيط صباط. كيما معناتها بابيون تاع صباط. بابيون، اعمل papillon. اعمل بابيون. تعرف تعمل بابيون؟ شنو نعمل بابيون؟ احنا واش حياتي كل نعمل بابيون. باهي هكا بابيون. تحب اكبس اكبس اكبس، ما تخافش ما تخافش. صحيت. bon، ايديا نخدم بيهم. مش هكاك عشوائي. ça va. شنو باش نعملوا انيس؟ تنجم تثبت، نجم تثبت bon، ثبت هذيك الصحة. باهي، توا باش يجي القماش طاير، فما قماش باش يطاير، صفقوا على قماش يطير، صفقوا قماش يطير. اجا مني اجا مني اجا مني اجا مني اجا مني. ارجع غاديك سهير. هذيك ماشي يطير، اعطينا منها متر. juste وخروا شوية لطفي، لطفي كان تحب. فلوس الحنين اعطينا منها متر. لطفي ثبت مليح. كيما ترى مربوطة. تغطيه معناتها. توا سي لطفي تجي منا شوية بركة، سامحني منك شوية. اجا منا شوية، اجا منا شوية بالحق بالحق. bon ça va هيك، يعطيك الصحة ميرسي. باهي لا بالحق، هز ça va، هز هز الدولار. donc باش نحاول نحل العقدة. bon صعيبة الحقيقة، باش نحاول نحلها. اعطيني فرصة اخرى، اعطيني فرصة اخرى. انا كتف. لا بالحق انا لازم كتف. مش مشكل. انا تكتف تلقى روحك مكتف انت. bon اعطيني فرصة باش نحاول نحلها. شنو نعطيك فرصة؟ لا لا عاود يحلها. انت ماك حليتها معلم. لا غطيني شوية سامحني. هذه عرفت كي تغلل عليه تضرب موتور. باش تلعب كدا هكاك. صحيت ميرسي. هذا style كي تضرب موتور. غللت عليه والله غلط. ça va. donc شيء شنو ما نعرفش بها. bon هي صعيبة العقدة، صعيبة العقدة، لازم نحلها لازم نحلها. غطي غطي. تمام، ما لا يعجبك عاود يحل. ايش قلت لي؟ وقع ايش قلت لي؟ حك راسك ما يعجبكش. ما سمعتكش ما سمعتكش انا ما سمعتش. لا مش معقول. ها؟ باهي لازم تصفيقه. انا كتف كامل، انا كتف كامل، انا كتف كامل. تصفيقه. انا كتف كامل. انا كتف. ولا كتفت. ما لا بالكش مزعلني هو باش ما. ما ربط عملتوها. لا لا مش ربط هذه. لا خلينا نربطك انا. ça va ça va. bon شيء ما نمش تحلها. لا لا والله يقول لك هز تهز. bon تنجم تحلني توا؟ نعم تنجم تحلني توا؟ تنجم تحلوا له الربطه اللي عملتوها خاطر ما نجمش وحده يحلها. donc ويسحق تصفيقه كبيرة على انيس كردوغلي. حل حل واحدة واحدة. لا والله اسمع اسمع c'est sérieux راه وغزر c'est ترى حل. ما نجمش نحل. c'est sérieux. حلوا له الطفل ما نجمش حل. شنو خليني هوني اسمع ما تعمل حتى عمله الركبة في ولا بالركبه نعطيك. juste كملوا حلوا له بالله الخيوط. انا حل وهرب. merci merci يعطيك الصحة. سميرة تم بعد فسر لك يا سميرة. لا بالحق يا سميرة يا سميرة تم بعد يا سمير. هو ناقص سمير وزاد خطرنا معاه. تم بعد.